خیبر پختونخوا وزیر اعلی علی امین ګنڈاپور ویلی دی چې کومه طریقې سره ډراما شروع کړی شوې ده دا به تاسو له بندول پکاري د ویلی دی چې زمونږه د سرکاري پولیس اهلکارو ضمانت منظور شوی او اسلام آباد پولیس ډراما کړې ده او جیل تلو سره تر نول ایس ایچ او خپل لاس سره شیشې ماتې کړې وې کوم ثبوت چې ما سره موجود دی دا خیبر پختونخوا وزیر اعلی علی امین ګنڈاپور په ټوله معامله ویلی دی چې کوم طریقې سره ډراما شروع کړی شوې ده دا به تاسو له بندول پکاري د ویلی دی چې زمونږه د سرکاري پولیس اهلکارو ضمانت منظور شوی او اسلام آباد پولیس ډراما کړې ده او جیل تلو سره تر نول ایس ایچ او خپل لاس سره شیشې ماتې کړې دي د کوم ثبوت چې ما سره موجود دی میں اس وقت یہ فارم 47 کے تحت جو ایک جیلی حکومت ہے فیڈرل اور ساتھ ساتھ یہ اسلام آباد پولیس سے مخاطب ہوں کہ جس طریقے سے آپ نے ڈرامہ شروع کیا ہوا ہے اور آئے دن آپ یہ ڈرامے مزید کرتے جا رہے ہیں یہ آپ کو بند کرنے پڑیں گے میں آپ کو تنبیہ کر رہا ہوں اور بار بار تنبیہ کر رہا ہوں اس بات کی کہ آپ نے جو یہ ایک رواج شروع کر دیا ہے اس ملک کے اندر لا قانونیت کا تو اگر آپ یہ سمجھتے ہیں کہ آپ اباؤ دلائیں ہیں تو ایسا نہیں ہے ہم یہاں پہ ایک حکومت ہیں ہماری یہاں پہ ایک صوبائی حکومت ہے اور ہمارے اپنے بہت سے رائٹس ہیں فنڈامنٹل رائٹس بھی ہیں یہاں پر ایز اے گورنمنٹ بھی ہیں اور ایز اے پاکستانی بھی ہیں ہمارے ایک منسٹر ایک ایم پی اے ہمارے ورکرز ہمارے 1122 کے سرکاری اہلکار ہمارے پولیس کے سرکاری اہلکار جن پہ آپ نے جیلی پرچے کاٹے گرفتار کیا تھا ان کی آج سنجانی کے کیس میں جج نے آج ضمانت کر لی اس کے بعد جو آپ کا وتیرہ ہے ہمیشہ سے جو آپ نے اختیار کیا ہوا ہے آپ لوگوں نے ان کو سیٹریٹ میں وہاں سے دوبارہ گرفتار کر لیا